ما کل بلوچ ایں۔ آزمانکار جے ایم آزات۔ شمبو ءَ چہ گوشت ءَ ٹکرے سست دپ ءَ کت ءُ گوشت، پشتگاں۔ گوشتے گوں شیکاں چست کت ءُ راہ گپت کہ چہ ادا کمو گستا میتگ ءِ واجہ ءِ ورنائیں چک گوں وتی دگہ لہتیں ازگاریں سنگتاں نشتگ ءُ مجلس ات۔ تنداپ آیانی دیوان ءِ براہ ات۔ شمبو ہمے واجکار ءِ میتگ ءِ یک نیزگار ءُ نوک بروتیں ورنایے ات۔ شررنگ ءُ ڈولداریں ءُ کد ءُ بالادے ءِ واہند ات، بلے چہ نیزگاری ءِ سوب ءَ نز اتکگ ات۔ مرچی واجہ ءِ چک ءَ پمیشکا وتی مجلس ءَ آورتگ کہ آہانی ہزمت ءَ بکن۔ شمبو ءَ شیکانی گوشت واجہ ءِ چک ءُ آئی ءِ ہمراہانی دیم ءَ داتگ اتاں ءُ پدا اتکگ ات کہ اشکرانی سر ءِ ایدگہ گوشت مہ سچاں۔ اودا دیوان برجاہ ات ءُ گپانی توار ساپ ساپ ءَ شمبو ءِ گوشاں پیداک اتاں کہ واجہ ءِ چک گوں وتی یک ءُ دو دگہ سنگتاں راج ءِ بزگی، نزوری ءُ ناتپاکی ءِ سرا گپا ات۔ دگہ دو سے سنگت نیکراہی ءِ بابت ءَ گپ ءُ تران ءَ اتاں کہ تنداپ ءِ ہر گلمب ءَ پد ہدا ءِ شگر ءَ گرگ ءَ اتاں کہ شگر ایں ما مسلمان ایں، شگر ایں ما مسلمانیں لوگے ءَ ودی بوتگیں۔ واجہ ءِ چک گوں آدگہ دو سئیں سنگتاں ترنداپ ءِ ہر گلمب ءَ پد پہ راج ءِ بزگی ءَ اپسوز ورگ ءُ گوشگ ءَ ات کہ مارا جہد برجاہ دارگی ایں پہ راج ءِ باندات ءَ۔ شمبو اشکرانی سرا گوشتاں سر ءُ لینڈ ات، برے اے دیم ءُ برے آ دیمش کنگ ءَ ات ءُ واجہ ءِ چک گوں ہمراہاں گپاں اشکنگ ءُ بچکندگ ءَ ات۔ نوں بس ایں شمبو، ہمے دست ءِ گوشتاں ایر کن ءُ ہمدا بہ نند، نوں بس ایں۔ چہ بازیں نوشگ ءَ واجہ ءِ چک ءِ گالوار گٹگ ءُ لل بوان ات۔ شمبو ءَ پشت کپتگیں گوشت دیوان ءِ درنیام ءَ ایر کت انت ءُ وت چو گریبوک ءَ یک کرے ءَ دستے بست انت ءُ نشت۔ چو درآمد ءَ یک کر کت ءُ نشت ئے۔ کنز نزیک ءَ بیا، ما شما برات ایں۔ دگہ یکے ءَ گوں نگیشوکیں توارے ءَ شمبو گوانک کت ءُ آ گوں حیرانی نزیکتر کنزان بوت کہ دگہ یک ازگارے ءَ گلاسے ترنداپ شمبو ءِ نیمگ ءَ شہار دات۔ من شمئے گلام ءُ کاردار آں، یک نیزگارے آں، شمئے دیوان ءَ چشیں کردگار منی بستار ءَ نہ انت۔ شمبو ءِ گالوار ءَ ناشناسیں ترسے پدر بوہان ات۔ اے گپ تو مرچی جتگ، مرچی ءَ پد چشیں گپ نہ جن ئے۔ واجہ ءِ چک ءَ گوں للیں توار ءَ آئی ءِ سرا برانز گپت ءُ گوشت، ما شما کل بلوچ ایں۔ گلام، واجہ، ازگار، نیزگار، ہوت، رند، اے داب ءَ ما شما باز تاوان وارتگ۔ نوں بیائیت وتا بلوچ کن ایت ءُ جہد کن ایت۔ اے گپ ءَ یات کن، ما شما کل بلوچ ایں۔ چہ بازیں ترنداپ ءِ تنگگ ءُ زہر گرگ ءَ واجہ ءِ چک ءِ گالوار چٹ لل بوتگ ات، ہچ فہمگ بوہگ ءَ نہ ات۔ شمبو ءَ پہ ناکامیں دلے وتی دیم ءِ گلاس چست کت ءُ تنگے گپت کہ واجہ ءِ چک ءِ گپانی وہد ءَ آ سنگت ءَ شمبو ءِ دیم ءَ ایر کتگ ات۔ واجہ ءِ چک گوں راجی بنگپ ءُ آ دگہ سنگت گوں نیگراہی ءِ بنگپ ءَ پدا دلگوش بوتاں کہ اناگت ءَ یک سنگتے ءَ سما کت، گوں آ دگہ سنگت ءَ گوشت، اڑے تو شمبو ءِ گلاس ءِ ترنداپاں سکیں ترندیں گولی یے مان کتگ، گلاس نیم ءَ نیاتکگ، شمبو پارک ایں۔ گوں ہمے گپ ءَ درستانی ٹہکاں آزمان سرا زرت۔ واجہ ءِ چک چہ وتی جاگہ ءَ پاد اتک، کمو گستا شت ءُ اوشتات، گوں للیں توار ءَ گوشت ئے، بیار ات ئے، ادا واپین ات ئے شمبو ءَ۔ گوں چمانی پچ بوگ ءَ شمبو ءِ وتی برہنگیں جان ءِ گندگ ءُ کر ءُ کش ءَ کسے نہ گندگ ءَ آئی ءِ بے ہاٹیگیں جان درہگ ءَ لگت۔ اینگو آنگو چمے شانک داتاں۔ پادانی نیمگ ءَ چارت ئے، داں شلوار ءِ ہچ گواہ ءُ سوج نیست، بلے پشک چہ آئی ءَ کمو گستا کپتگ۔ چہ درد ءُ دور ءُ ژندی ءَ پادآہگی نہ ات۔ چہ درد ءُ دور ءُ ژندی ءَ پادآہگی نہ ات۔ ارس ئے شیپ گران گپتاں ءُ لاپ کش کنان بوت ءُ پشک ءِ نیمگ ءَ شت۔ آئی ءِ چمانی ارس دراہان ءُ دیم ءِ سرا یک انچیں نقش جوڑینگ ءَ اتاں کہ ہر کس ءَ بدیستین اتاں تاں انچو گمان بوتگ ات کہ آئی ءِ بدتگیں ارساں دیم ءِ سرا نبشتہ انت کہ ما کل بلوچ ایں۔ ما کل۔